Peux vraiment être sûr qu'il n'est pas de ton niveau. Il n'utilise pas ce genre de langage. Le sang de Massiva, ni le sang de tous les Kabyles debout. 2025. Vous n'allez pas nous transfuser, même les transfusions de l'Algérie. Impossible. Elle est signée, impossible. كان دوا la vidéo نداو نتقار كون الفوحة تينا تقلي باغي وكنا تفكر يدس une fois pour toutes ثاقي ثناون les Algériens ذا الفوحة directement. Je l'ai la vidéo حاضر كان جعل باللي j'avance jamais des choses ولاش نشاي تفهم وزمر لا تصفد الحوت ديال البحر شوفوش كاد ازكى غادي اديني الحاجه متسرسه كل شاف متسرسه الساعه دي مغرفه سنيمه ارواح هيا يرنا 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 رجاو كان لقيت تيدافع في فيديو تاكي ناس مو تيدو في غير هذا مخيخ وقيلا تاكي. Les bâtiments des années 70, les ordures partout, Boulia, oui, c'est pittoresque, hein, c'est beau, hein, c'est très très beau. الفوحة, الأذان, الأذان 50 الفوحة الأذان هذا كاينين نكوني دي la constitution il y a un article pour la liberté de culte. الفوحة الأذان. خطر moi qui a fait vraiment وثغ l'islam politique على الحيضة. J'étais condamné par عباسي مدني علي بالحاج 90 الفوحة. تورا كما تيدين انا ولا كنسميها الفوحة. لانه فيها دي اسمي من الصح. الفوحة. نيك les années 90 j'étais condamné. ايه parce que سميت تحارب l'islamisme politique اللي تمرت القبايل ندافع اللي ركب d'accord سلثه. C'est ça leur manque. Donc il a pas que شنو Ah oui, c'est beau, hein, c'est vraiment. L'ambiance, l'ambiance, الفوحة السلام عليكم. الفوحة تهضر في الفوحة وتقرا الفوحة السلام عليكم. voilà voilà ماشي ديال l'intégrisme ذا لعنا يا ربي كذا دي تمحسيس نداكي ذا شو la différence قال انتو راه كرتاكي اكو ذوي كاذنين التسعينات la différence لا كاين seule différence وكاذني تناغنا في l'État islamique وكاذ تنا زعما في la Kabylie هذايا طرمون les pensées l'intégrisme يسبك ذك ولا غيس اما امثاكا ميلا كيف كيف تيسوسفن ديال تاع يمشاشني مساكن مساكن سمغاس من الميزيريا الغايق زعما سمسوالي غايوك مساكن لا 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 même dictateur حرام مازال كان سلسلة الحجاب يقجان voilà دي الزبل دي الزبل حتى بوزو لا وي راك يمسلينا مي كذاكي دارو تتصلصنت normal الفريسات اش تخمض اش تخمض الفريسه الفريسه حاشات وين ما تصرش سوا ما ندرع في الله بليزي la Grande Poste, Alger centré فرنسا نديرين vive l'Algérie, Alger la blanche, Alger la belle. قشرت سينات واليوم. اتروح دار السيد حمدية اثيناث الفوحة تحقر ضيماني ما ماذا parce que سكودرار كان سكودرار كان فرنسا والله ما تصنضو qu'une ولاية en dehors de تيزي وزو même تيزي وزو ما تصنت مليح et tu te permets de dénigrer, d'insulter de cette manière. وانت سينضر الجو تهدر راك سينضر الجي كذيني تكرا ذيني دكرا كرا دي باب الواد دي كليمة فرنسا مدام لافريك وروح ها الساقي لو كان تهضر سيد حمدية تكره ضيماني مكتوبة l'Algérie et vive l'Algérie. Oui oui. ماكشي ديالي كنسكنا المادني ناس اي بابا. Ah oui, la Kabylie, la classe, la grande classe. زول أقرزيل أقرزيل نتقد أقرزيل. يلا ازول ماشي ازول في الزول الزول يبح الزول. يبح ازول ça va merci. Bien, bien, bien. Gouzil, il faut partager l'information à Guy. Si tu viens des lives, salut et tout. Dès que, الحمد لله كان مي غادي تاكم سوا شو كون نوث ولكن كوش السلغارة ستكارا كل اوكازيون غادي عندي دون مون لايف بغي غنخدم تروح يوث لا فيديو هي مثلا يا راه كاع مي تيلمون كي مي بورطابل سون بلاندي الله غالب ولا شي لقيتي تقلبها غادي نباباس ثاقي ثاقي ذا لا فيديو عندها دلنا الشاكولا في كيغاون البرد ترقمي كوني داك ما تلم مي جو لي لا فيديو لا بروشين فوا تيد نساعدتي لا بروشين فوا لا بروشين فوا نهضر مازال مازال ونتسرح غير جامي ونسرح شميني شميني لا ضرب فاميروش نعرف معطوبة نعرف ملكة ايوا tu es très très loin très loin متر بركان كثر جواكما غير غير غندا تساقي متر بركان سي بريفو وقيلا يطص خذات يضص وكاد سنة او نغلق غير ثبورت وين يبغى ديال دينا والي سي البيانفنو وكاد سنة وكاد ورسين غير اون تي ديني en toute sincérité je prends pas le risque voilà كوني تسالي دي لايف c'est pas possible. مثلا فوكا غدا شوف غير غاسنديني غاساكي pour cette partie وين يبغى ديالي il est le bienvenu. Voilà. كان نوري ثورة نوري شي طاح les commentaires انسان j'ai le temps. وقال كي سوا شهر هذا تقادم مثيس ولا داك الشيء خاف لما ندوني ثلاثة مقرقر ذا الوحش عاش سيمان ونايت مثلا c'est le dernier live نخدمه pour à l'occasion du printemps berbère اثين تسعة les concerts تسعة توالم comment vos chanteurs sont traités مازيك اللي واحد يتورا c'est tout le monde je l'ai dit en maintes reprises ني غاسند شحال